khaldada maanta anii wada insha khalda ma ahan Soomaali qasqas way fiimanka badan intuu ku imaadaa anaanii sheegaa fiimanka badan wuxuu ku imaadaa waxyaalaha la isticmaalayo waxyaalaha السلام عليكم أصحاب تخلبي وإذن سلام لما أدنكم أول باكونو شيهين ولا شيهين خاي سمن سودوا هذا نيريا سودوا هذا ما شاء الله أصحاب تخلبي ما توحى نوضا قصقص أو صود البذين أبايوين إن شاء الله وهوري مريا إيتاي مري واكا صود داهي مر هوري أذا أوهوريسي وصود البطي وحافي عموه وحتر إناني لكينو أمر كاسيتي oo adigaan wax lii taraayo anigaana ma sha Allah aku farxay markuu wax lii taro ma sha Allah inta kor waa soo galiyay ee wajiga saliid ah qasqas uroon laakiin se ee gabdha jirto oo anficeyso gabdha jiran anficeynin waxa laga yaabaa iyaga inay soo anficin saasarkad waxay soo dalbadeen qasqas oo ma sha Allah kala no soo suubi waa tijaabineyna aman ma sha Allah qasqaska maanta ayaani wadaa oo gurigiin ayaani ka helaysin insha Allah wax gurigiin aad kaleysiin oo easy ee waan marbal waxa jecelahay wax markaas aad helaysiin oo wajigiin ma sha Allah wax u dhimeenin oo ne gurigiin yaalo ina aku dadaalo because ani waan jecelahay gurigay iyaal wax i taraayo ama hadaan guriga iyaalin hata markaas dukaan aan ka jirinaayo ina markaas aan helay isku markii laakiin waxaan dhahay talo inta ka helaysa ana tan bijecli taas waa adiga kan waniga jecelahay muho ina wax oo wax taraay inaan soo sameeyo insha Allah khaldada maanta aan wada insha khalda ma ahan Soomaali qasqas waa ما شاء الله خصخص كمان اني وضع وهرين وحوا اسحب تخالق اه وحا اباهن تهي ملب اسلي اه ما شاء الله ملب اسلي اه وتنكين ويا الله يدل بليسو غاري ملب اباهن وهرين ملب اسلي انه هشيد وا اسحب تخالق اه ان شاء الله وحا اباهن تهي كلا اباهن تهي ورانغا اباهن تهي ورانغا ورانغا محاوا اف سومالي واي ورانغا اف اروين وحواي نشا سومالا دا جوتو حاليدا دوكان كاتيجيسا ورانغا روا او لوغو دارو حاولدا حاولدا لوغو دارا ايا ليداه ايما معانكا اسكو ماركي غانتو كاسو سارا هادا ودان عرب جوكتين دو حاليدا نشا ايا روا او لوغو دارو مي معانكا عليها اسمك غانتا يو كاسو سارا و كتو سا ان شاء الله نشا وباهنتا نشا ده ما شاء الله وجيغن و كوكل جيديسا وجيغ سليدن و اورون يحي ما شاء الله اي عدان و كسينيسا و كدلالنيسا ادو كو فيعن يحي ان شاء الله اي ملب كان ما شاء الله و اورون يها اسغنا و اورون يحي جلدغا مقارك مر ولبو ملب مرسي هيسيد مقارك اد عسيب ايو سينخنا مقارك ايو عسيب كدغا ما شاء الله هذا أذ ملب جريء ذكو يا لو إسكود دارس وح والمركزو كعدد أنت شقتك آدي سيد أنت إسكولك آدي سيد أم هذا جريء بأجوكتيد إن شاء الله وجيك ملب إنها مرسيد كهاس الواتن دقيقة طورشان دقيقة زي ذا مكاس وقت أو هليسيد كهاسيد كده من إسكود دخلت ما شاء الله مخارك هذه وحتر في على أيوك سينا ملبك إن شاء الله إسكود دار المدرك إن هشيد وحكى لو أنت قوتها وجريء أكواهينيس وحدي عن جارم كدونا sambuusan ku soobsana buran ku soobsana wax walba ku soobsana maxaa way bur burka asan wajiga khalalan astaghfirullah wajiga saliid ah oo u fiican yahay ma sha Allah wajiga saliid oo u fiican yahay markoo ku khalal kasto oo ku rugto wajigana haad wajiga leh ee sharbooyin ku jira khafiif kale uu ka tiraa gabdhaha badan sharbada wajiga haad ay waan nacban yihiin khaaya ka koo ah waan nacbanahay oo ku kalmeena asigana boqolkii boqol ma sha Allah wajigan uu ku kala jiida saliidan wuu wajiga saliid leh inuu uroon yahay qasqas kaaneeti nabrahan wuu ka khafifina ma sha Allah laakiin si anaga hada bin aadan nahni mustaajilaan nahni waqti si isbuuc laba bari marso labaatan daqiiqo ku hay insha Allah kadibna bi oo khabab ehen kulaylna ehen isiga dhaq markaas ma sha Allah wax tar fiican ayaa ka helaysa insha Allah saaxiibtiida khaliq ah hada waxa suubineyna ما انتو حكو جري بركي نشدي اسكو قدينا اسحاب خالق اه عليه مركز اني روا اسكو قدينا وحير خياس اه عن قصنا وحير خياس الروا بس ملوك ايه انكو قدينا وحير خياس اسقنا ما شاء الله ملوك هذا لكن اسلي نوع هذا اسكو داي ان شاء الله وحنكو خسي اسحاب خالق اه جيسي وجيقا ما ورد ayaal meeshaaneeti ma wardi insha Allah gasigi wajiga waa wax tarfi aan wajiga u leeyahay marka khaldadaadi ah marsatid oo kadib aad ka dhaqdin kan isku dadaal inaad marsid hadoo guriga ku yaalay guriga soo dhigo hada ku sheego wax tarfi aan ayo ku siina asaga ayaa kasto yar ku shubana insha Allah ma wardi wajiga aad iyo aad ugu fiican yahay wax yar khayaas aha ku shuba
صحبت خالي اه هادو مركز قولو كويا لنعانو او حو قسكرتا او ديفنتو كويا قليل الدسم ان شاء الله كو خاصة وحاق باهنينا فرشة او ان شاء الله او كو مرسانا مركان قصانا كدب فرشة وجي قاقب بس انو او خاص احادو اسكو داي وحكالا اكو مريني مكياج نان ماكب نان اكو مرسانين خاص خاص مركز امرسانين سلي بس ان شاء الله اكو احادو قف قلن يقول مرسني أنا ولا شيء هذا أنت فرست تفرش ده مسين عيو بيكوس بحاجة على هاي وفول بنو خاص وهذا اسكو بش اسكو جلد من هني اسكو وجه من هني قف كستو حفي عن وجه إنه الله هذا عفي عن ما في عنا وجه أصلا في منك بذا أنتو كإمادة أنا نيشي يا في منك بذا وحوك إمادة وحيالها لسه الاستعمال عيو وحيالها لسه الاستعمال عيو الاسكدي عيو ولا شيء هذا يقول هذا يقول وجهك وحالة هذا وحالة خاص أقول تخذه أنا وحي خاص هي على هذا ملك الحناخ خال لها بكوس خوف كست وجي جي سجوني نوح وهذا أيا في عن سمهان ما شاء الله هذا سحب خالي أسد أجدين خس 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 صيون نخذه كست واحد في عن بتق بتش خاس كي قديم ككرنا كديم سان أوكي واي ما شاء الله هذا وامر صنع سحب خالي أن وجي لما نوع واي خوس خلال واي كور نسليت واي لكن كوس لي سليت إيه معها خلال ولوي هاي ما شاء الله هذا وامر صنع بسم الله بجيغا اداله بس كان برا كجر ان هوستيس كيلالي برق عشان وكغا مو فعني ان هوستيس سفي عن امرص بجيغا كحزدين مري اسبوعي لو بر ان شاء الله حدن واحد خصص كان واحد كنت جعل حاد وخاضع خاصة انت اسكمري حاد وكا خاضع انت دائما سليدة لي هي تدن خليل وكو امادة دن سليدة وكو امادة هذا وجي قاي وجي سليدية تا ميسخور حكرتي تا مكياج مرسي كرتي وجي وصوفيشا ما في عمها حرجينا ان اذا كان اكو فائدين خصخص كانيتي ان شاء الله صحبت خالي اهو سمرينا واسكسونا خلينا فيديو وانو ديرانا يو واكنا صحبت خالي احسان ايا امر صدي ان شاء الله اذن وحرجينا سان ان امر ستت خمارك مركا اسكاليكتيد خمار مكو مرسانو سفي عن وجي ماشي سليدا لهتنا او ديس ماشان انا برانك اللي هي سليدا انك اللي هي سفي عن اسكي مري ان شاء الله وحكو هاني سان لواتن دخيقه اكو هاني سان ان شاء الله وجيغا اصلا و خو دريما و سو حد شان شخي خدي وجيغا دن و ككنا ما يوسو ككدودا ها بيكوز بروا ما هو و سو كدودنا يعني كك او نقنا عمل مركو دك دك نخربا ادي وخا سو بسنا وجيو كوجيجيبي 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 يعني سيده حادن او غو ما شاء الله واح تركيسنا اوغاتيد كوجيجيبو ماركا كوجيجيبي سيد كدبنا ان شاء الله لواتنا كو دمال مستمرشنا كو دمال ماركا اسديسي سيدا وقتيغا اد ماركاس او اوديد وحا سوبسا اسكا دخ بي خوب اهنو كو دخ ان شاء الله بي خوب اهنو كو دخ بي كولر اسكا دخين ان شاء الله بيكوس مو اوفينا وجيغا بي كولر حتى بي كولر دي كو دخديتا وحا رجينا بي خوب انا كدبنا دلدلالك اكو حريشت بيكوس دي دلدلال او افرما مو افعنا وجيغ دلدلالك لو فرا ايو بيكوس وجيغ دلدلالك بركي لو فرا او سيد اصو فرنا اكو دافتت واحنا براها كينو اي انتهاباتك كينو افكشنك واساس ان شاء الله وحا ايق دردارن انيقا هلها سيتي ان شاء الله اسحابت خاليق اما انت فيديو جيني هلها ايوكو كوبين وحا او تلقال قبدي هيني دن ان شاء الله او نبراها ما سليدك ارشيغان ايسو اي قبدي هي صوت دلبدن ان شاء الله اذي كان كفا اذا اسحابتين لوذاقة ان شاء الله وحا اسكو اغنهي نستي فيديو اي انكو اسجعل حيس اسكو خون اسحابت خاليق وحا اذين ليا بشبش اي برباخ اي وارا ان شاء الله في أمان الله السلام عليكم ورحمة الله وبركاته.